ئۈچىنچى ھەدىس. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسى ۋە ھۆرمەتكە سازاۋەر ئۆلىمالارنىڭ ئۇنىڭغا بەرگەن قىسقىچە شەرھىسىنىڭ ئۈچىنچى ھەدىسىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ھەدىسنىڭ تەرجىمىسى. ئەبۇ ئەبدۇرراھمان ئەبدۇللا ئىبنى ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكى رىۋايەت قىلىندى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم. ئىسلام بەش ئاساس ئۈستىگە قۇرۇلغان. ئۇلار ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھەق ئىلاھنىڭ يوقلۇقىغا ۋە مۇھەممەدنىڭ ئاللاھنىڭ رەسۇلى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىش، نامازلارنى ئادا قىلىش، زاكات بېرىش، بەيتۇللاھنى ھەج قىلىش، رامىزان روزىسىنى تۇتۇشتۇر. بۇخارىي 8-نومۇرلۇق، مۇسلىم 16-نومۇرلۇق ھەدىسلەر. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسى ۋە ھۆرمەتكە سازاۋەر ئۆلىمالارنىڭ ئۇنىڭغا بەرگەن شەرھىسىدىن ئۈچىنچى ھەدىسنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.